سڄݨو، تہاݙے محبتیں وچ ولا حاضر خدمت۔ میݙے کٹھے جناب میݙے وسبے دی سنڄاݨ، میݙے وسیب دا نواں لکھاری، میݙا ٻال عابد امرا سئیں موجود ٻیٹھے۔ آکھیس کہ میں غزل سݨاوݨ چاہنداں، کوئی پتہ نہیں کہیں سڄݨ دی غزل سݨاوݨ چاہندے۔ امید کریندوں کہ سوہݨے رنگے سݨیسی۔ ایں ٹائم ساݙے نال کیمرے تے سنگت جناب اسامہ خان لغاری کریندے پئن اور ساری ریکارڈنگ وی او ساݙے پروگرام دی کریندے ٻیٹھن۔ عابد امرا کوں گزارش کریسوں کہ او اساں کوں کوئی سوہݨی جی اپݨی من بھاوݨی، جیڑھی انہیں کوں سوہݨی لڳدی ہووے، جیڑھی انہیں کوں چنڳی غزل لڳدی ہووے، او سݨا ݙیسن۔ اور دوستو، اختر عبرت دے یوٹیوب چینل تے لڳے ویسو، انگریزی اچ اختر عبرت لکھ گھنسو اور سبسکرائب وی کریسو چا، کمنٹس وی کریسو، ٹلی کھڑکا چھوڑیسو، ٹلی کھڑکاوݨ نہیں بھلݨا تاکہ ساݙی ہر نویں آوݨ والی پروگرام تساں تک پہنچے پیا۔ عابد امرا کوں گزارش کریسوں کہ او اپݨے سوہݨے رنگ دی ساکوں غزل سݨیسن۔ سئیں عابد امرا صاحب۔ میں شکر گزار ہاں استاد محترم دا۔ میݙے چھوٹے بھرا اسامہ لغاری صاحب موجود ٻیٹھن تے ایݙو اپݨا مقصود احمد چڑی مار صاحب، انہیں دا حکم ہے، ایݙو نظر حسین نظرو صاحب دا، باقی دوستیں دا جو ساکوں اختر حسین عبرت صاحب دی غزل ہے، روندیاں اکھیاں چھل تھی ڳیا ہن، آساں ڈھیر قتل تھی ڳیا ہن۔ واہ واہ۔ جو میݙا اے شعبہ نہیں ترنم والا، او آہدن سݨا وے ترنم اچ۔ جو اسامہ لغاری صاحب میݙا چھوٹا بھرا ہے، جو ایندا حکم میں نہیں ٹال سڳدا۔ بسم اللہ۔ ہوندے محبتیں دے وچ ایویں میں کوئی ݙو چار غزل دے اشعار پڑھدا پیاں۔ اوں توں پہلے ݙوہڑا۔ اوں پھیر تے قاصد ویندا پئیں، میݙے ڈھول دی چٹھی چئی آویں۔ واہ واہ۔ واہ واہ۔ اوکوں آکھیں ساہ بے ساہے ہن، ݙیوے زہر ہے مٹھی چئی آویں۔ واہ۔ ٻہوں عرصہ تھئے تصویر اوندی، میں ول نئیں ݙٹھی چئی آویں۔ چم امرت مونجھ لہا گھنساں، اوندے پیر دی مٹی چئی آویں۔ واہ واہ، واہ واہ۔ روندیاں اکھیاں چھل تھی ڳیاں ہن، آساں ڈھیر قتل تھی ڳیاں ہن، آساں ڈھیر قتل تھی ڳیاں ہن۔ جئیں جا جھیڑے جھڳڑے ہانس، جئیں جا جھیڑے جھڳڑے ہانس، ہوں جاہ یاریاں ول تھی ڳیاں ہن۔ آساں ڈھیر قتل تھی ڳیاں ہن۔ واہ واہ، واہ واہ۔ آساں ڈھیر قتل تھی ڳیاں ہن۔ جوڑیم آس دی ٻیڑی پڄڑے، جوڑیم آس دی ٻیڑی پڄڑے، سوچاں پکھ تے جھل تھی ڳیاں ہن۔ آساں ڈھیر قتل تھی ڳیاں ہن، آساں ڈھیر قتل تھی ڳیاں ہن۔ میݙیاں ٻاݨیں مریندیاں ٻاہیں، میݙیاں ٻاݨیں مریندیاں ٻاہیں، شاندا ݙے ݙے شل تھی ڳیاں ہن۔ واہ واہ، واہ واہ، واہ۔ آساں ڈھیر قتل تھی ڳیاں ہن۔ آخری مقطعے دا شعر کہ مونجھاں عبرت یار ݙتیاں ہن۔ واہ واہ۔ مونجھاں عبرت یار ݙتیاں ہن، قلم تے عین غزل تھی ڳیاں۔ واہ، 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 واہ۔ آساں ڈھیر قتل تھی ڳیاں ہن۔ آساں ڈھیر قتل تھی ڳیاں۔